مودانی اسپیت بوگ یک کامن گپے، یک عام گپے، بلے نوجوانی ءَ مود اسپیت بہ باں، اے تو بلائیں مسئلہ ئے۔ انوگیں زمانہ کسانیں کسانیں گونڈوانی مود اسپیت بوگاں۔ ادا تک منی ہم مود اسپیت بوگاں، حالانکہ منا 20 سال ایں، منی عمر ہچو نہ ایں، بلے منی ہم مود اسپیت بوگاں۔ اگاں تئی مود اسپیت بوگاں تو گڑا من شمارا گوشیں گوں وتی مدا اسپیت ءَ چی بلیک چون کننت۔ تو من نام ایم آر جے نصیر، مئے چینل نوکے سبسکرائب بکن۔ Let's start. مودانی سیاہ یا اسپیت بوگ یک میلینین نامی کیمیکلی ذمہ دار ایں۔ دراصل ای کیمیکل مودانا کلر داں، رنگ داں۔ ہرچ وڑیں انسانی عمرے بڑگے ساتھ ساتھ ای کیمیکلی کم بوان بی، جبکہ ای کیمیکل کم بی تو گڑا آئی مود وائٹ یا گرے بوگا لگا، جیسے کہ منی مود ہمی وڑ بوگا، ہمی پیما شمئے مود ہم ہمی وڑ بنت۔ عمر بڑگا لگی، یعنی کہ دیم پہ پیری نیمگا مود اسپیت باں، ای تو سمجھا کیت۔ بلے مرچی و باندا نوجوانانی، یعنی کہ ٹین ایجرانی مود اسپیت بوگا۔ ریزن تو باز آں، بلے یک ریزن ای جینیٹک ہم بوت کن۔ جینیٹک ہمیشہ گوشاں تئی فیملی، تئی فیملی توکا تئی مات و پت، تئی پیرک و بلک، اگاں آیانی مود کسانیا اسپیت بوتگاں، تو گڑا ای سیدھائیں گپی، تئی ہم مود کسانیا اسپیت باں۔ ایشی مطلب ہمیشی تئی جینیٹک مانے۔ اگاں ترا انگا پرابلم بوگا ایں، تو گڑا وتی فیملی ممبراں ڈسکس بکن گوں، ترا وت گوشن گوں کہ تئی جینیٹک مانے یا اناں۔ اگاں تئی مود جینیٹکلی اسپیت نیاں، یعنی کہ تئی پت و مات یا پیرک و بلک، آیانی مود کسانی اسپیت نہ بوتگاں، تو گڑا ای تئی واسطہ یک سوچگے گپے۔ نوں من شمارا ڈائریکٹ وجہاں گوشیں گوں، کجام کجام وجہاں چی تئی مود اسپیت بوتگاں۔ اور آخریا من شمارا وتی ہم گپ جیں کہ منی مود پرچا اسپیت بوگاں یا بوتگاں۔ نمبر 1، پولوشن۔ پولوشن ہم یک بلائیں وجہ ای۔ پولوشن ءِ وجہ چی مئے مود کمزور بنت۔ ایشی چی علاوہ مودانی میلینن لیول کم بیت۔ ایشی چی تئی مود کمزور بنت اور تئی مود اسپیت ہم بنت۔ نمبر 2، سموکنگ۔ اگر تئی ہیئر وائٹ یا گرے بوگاں، اگر تو سگریٹ کشے، گڑا من ترا گوشگ لوٹی، سگریٹ ہم یک بلائیں وجہ ای کہ تئی موداں وائٹ یا گرے کلر کنت۔ نوں تو گوشے سگریٹ؟ ہاں سگریٹ۔ ہمے سگریٹ کہ تو دو دم جنے تئی دل وش بی، بلے اے تئی موداں بھی ہراب کت کن۔ سگریٹ ءِ توکا مانی تمباکو۔ تمباکو ءِ وجہ چی تئی مود جلد سے جلد اسپیت بوگا لگاں اور ایشی چی علاوہ مود ہم ریچگا لگاں۔ اگر تو سگریٹ کشے تو گڑا یک وجہ ای ہم بوت کن کہ تئی مود اسپیت بوگاں۔ تو کم بسوچ، اے پولوشن ءِ وجہ چی مئے پھیپھڑا خراب بوت کناں۔ پدا تو ہمے دوتاں وتی جسم ءِ توکا زور برگائے، دست ءَ وت برگائے۔ نمبر 3، وٹامن ءِ کمی۔ مودانی گرے یا اسپیت بوگ ءِ وجہ وٹامن ءِ کمی ہم بوت کناں۔ انفیکٹ اے ہر کسا معلوم ایں کہ وٹامن ڈی ءِ کمی ءِ وجہ چی مئے ہڈ کمزور بنت۔ بلے ہمے وٹامن ڈی مئے مودانی واسطہ ہم ضروری ایں۔ سنگتاں، وٹامن مئے باڈی ءِ واسطہ سک ضروری ایں، بلکہ مئے مودانی واسطہ ہم ضروری ایں۔ باز ریسرچ اے ہم گوشی، اگاں تئی باڈی ءَ وٹامن B6، وٹامن B12، بایوٹن، وٹامن ڈی اور وٹامن ای ءِ کمی بو، تو تئی مود عمرا چی ساری اسپیت بنت۔ ہمے واسطہ اے ضروری ایں کہ تو تئی ڈائٹ ءَ انچیں فروٹس اور سبزی بور تو آیانی توکا وٹامنز باز مان بہ بنت، آیانی توکا وٹامن شامل بہ بنت۔ نمبر 4، آپ ءِ کمی۔ آپ ءِ کمی ءِ وجہ چی ہم تئی مود اسپیت یا گرے بنت۔ آپ زیادہ تر مئے ہیلتھ ءِ پرابلم ءَ سالو کنت۔ ہمے واسطہ مئے جسم ءَ آپ کم بیت، گڑا ایشی ءِ اثر مئے مودانی سرا ہم کیت۔ ایشی چی علاوہ بایوٹین ءِ ہم کمی بیت، تو گڑا مئے مود اسپیتی ءِ ساتھ ساتھ ریچگ ہم لگنت۔ بلے ای مسئلہ ءِ حل آپ ءِ ذریعہ حل بیت۔ اگاں تو تئی جسم ءَ آپ ٹینٹ کو، گڑا تئی مود آٹومیٹکلی شر بنت۔ نمبر 5، ٹینشن۔ ٹینشن یک انچیں چیزے آ زورگی نہ انت، بلے پدا بھی مردم ٹینشن زورگاں اور دیگاں۔ اگاں یکے ٹینشن مہ بی، آئی مود اسپیت بہ باں، تو گڑا ایشی ءَ ہچ لین دین نیستی۔ اگاں تو ٹینشن بوتے، تو گڑا تئی مود اسپیت بوتا، گڑا ایشی ءَ پل کنیکشن ہستے۔ ٹینشن ءِ زورگ ءَ چہ میلینین ءِ ہارمونز ءَ اثر بیتی، پدا تئی مود اسپیت بنتی۔ اے دنیا توکا ہر کسی مود اسپیت بنتی، ایشی ءَ چہ 90% مردم ءِ ٹینشن ءِ وجہ چہ مود اسپیت بنتی۔ نمبر 6، بیڈ پروڈکٹس۔ اگاں تو خرابیں شیمپو جنے یا خرابیں تیل استعمال کنے، وتی مدانی واسطہ۔ ایشی وجہ چی تئی مد اسپیت ہم بنتی اور ریچگا ہم لگنتی۔ اور مدانی ہراب بوگ ءِ آخری وجہ گوشیں گوں چینج کنگ۔ چینج کنگ ہمیشی کہ تو وتی تیل چینج کو۔ مطلب تو کوپڑائی تیل استعمال کنگا، یوز کنگا۔ تو وتی تیل چینج کو، دگہ تیل جیا، سرسو جا۔ صحیح؟ گڑا ایشی چی تئی مدا اثر کپیتی۔ تو گونڈینی ہما تیل جنگا ئے، تو گڑا وتی ہما تیل استعمال کن۔ چینجنگ وجہ چی مد چون خراب باں، من شمارا یک اسٹوری گوشیں گو۔ منی یک سنگتے ہستے، آئی مد ہمی وڑیا اسپیت بوتگا۔ گڑا منا گوشی، من کسان بوتگوں، من سوری آپاں گوں وتی مد ششتا۔ من سوری آپاں گوں جان ششتا اور من کمفرٹیبل بوتگوں۔ مطلب منا تکلیف ہچ نہ بوتا۔ گڑا وھدے کہ من وتی لوگ چینج کتگاں، من شفٹ بوتگوں، دگہ علاقہ اتکگوں، تو گڑا اودے آپ وش بوتا۔ وھدے کہ اودے آپ وش بوتا، تو گڑا ما ہما وشیں آپاں گوں جان ششتا۔ منی مد گوشی وشیں آپ ءِ وجہ چی ہراب بوتگا۔ نوں من شمارا دگہ اسٹوری ہم گوشیں گو۔ منی براتا منا گو، منا گوشی ما مدامی وشیں آپاں گوں جان شودی۔ ما مدامی وتی سرا وشیں آپاں گوں شودی۔ گڑا منی برات مئے باغ ءَ کارا، مئے باغ ءِ آپ وش نہ ایں، مطلب سور ایں۔ تو گڑا منی برات ءِ مد اسپیت بوتا۔ منی برات مئے کرا مدام گوشی کہ منی مد سوریں آپا خراب کتگا۔ نوں ایشی ءَ چی شما چیزے سمجھے انا؟ یک جاگہ یا سوریں آپا چہ وشیں آپا شو مد خراب بوتا اور وشیں آپا چہ سوریں آپا شو اور پدا بھی مد خراب بوتا۔ ایشی مطلب ہمیشی کہ چینجنگ ءَ تئی مد خراب بوت کنا۔ جیسے کہ تو یک شیمپو یوز آئے، گڑا تو ہمیں شیمپو یوز کن، چینج مکن، بار بار چینج مکن۔ نوں آخری من شمارا گوشگ لوٹی کہ منی مد پرچہ اسپیت بوگا۔ منا حالانکہ 20 سال ایں، منی مدان توکا دانگ دانگی اسپیتی مد ما۔ من شمارا سے وجہ گوشیں۔ یک وجہ ہمیشی کہ مئے جینیٹک مانی، مطلب مئے خاندان چی مانی۔ اور دومی وجہ ہمیشی چینجنگ۔ من شمارا ساری گو چینج کنگ شر نہ ایں، بلے ای ہبر نوں ما زانت۔ پرچہ کہ ما جبکہ شیمپو وتی ہما غریبی شیمپو یوز کتا، جبکہ منا شر شیمپو ملے، گڑا ما شر شیمپو یوز کنگا لگتوں، گڑا منی مد اسپیت بوگا لگتا۔ ہمیں وجہ ایں کہ منی مد اسپیت بوتا۔ اور سیمی ریزن، سیمی ریزن ہمیشی کہ منا شوق نی۔ نوں تو گوشے شوقا چی مدا اسپیتا چونی کنیکشن ایں؟ من شمارا گوشگ لوٹی پل کنیکشن ہستے۔ من شمارا گوشگ لوٹی کہ منا مدانی اسپیت یا ناسی بوگا ہچ شوق نیست۔ منی مد ہمی وڑا ہمی وڑی شر۔ من ای چیزے بارا ہچ پریشان نہ بی۔ ریسنٹلی منا یک مردمے گوشت کہ تئی مد اسپیت بوگا سنبھال بکن۔ گڑا من کمو پریشان بوتوں۔ پدا من وتی ہما موڈ ءَ اتکوں۔ پرچا؟ پرچا کہ منی ذہن ءَ یک گپے ات۔ منی گپ چو اے وڑا ایں، منی مد جو ہستے اسپیت باں یا ناسی باں یا ہرچ وڑی کلر باں، منا ہچ شوق نیست۔ پرچا؟ پرچا کہ من اے سوچی، اگاں مئے مد سیاہی جاگہ اسپیت بوتیں، اگر ٹوٹلی انسان مد سیاہ جاگہ اسپیت بوتیں، جیسے کہ انگریزانی، بلے مئے مد اگاں ہما وڑ بوتیں نا، گڑا مئے مد تہا دانگ دانگ سیاہیں مد بیاتکے۔ تو گڑا من زانی، من شمارا 100% گوشی، مارا شمارا پرابلم بوتگا، مارا شمارا مسئلہ کپتگا۔ پرچا؟ پرچا کہ ما گوشتگا مئے مد اسپیتی شرا، پرچا سیاہ باں؟ منی ذہن ءَ اے وڑی گپ کاں، تو گڑا من مدانی زیادہ شوق نہ داری۔ اگر شمارا خیر مدانی شوق ایں، تو گڑا شما وتی مداں موڈیفائی کت کنے، شما وتی مداں شر کت کنے۔ تو چون لگے شمارا اے ویڈیو، کمنٹ سیکشن ءَ مارا گوشت کت کنے۔ تو من نام ایم آر جے نصیر، ملن تے دگہ ہمے وڑیں ویڈیو یا انوگے واسطہ۔ Good bye.